아보. 아. 버터니 에스탄타르 수카에 들어가는 거 봐. 아예. 이래 이때 말하다 타타나 가라타 에스탄타 요데 예수께 마음이. 와스바 기드르 데 말할 바 되게. 나가 다 바다만 에스탄타 시케세네티. 이래 와 에스탄타. 할마야 다. 예 마이. 와슬랍 하르네 나로야 다 카티. 와리나 카다 와슬 미켄 드르네 카다. 예 불 카다. 일라 릴라. 예 불 카다. 스불라. نبات قال لي هو انت واسك خير قام باي وا خير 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 ويانا الحمد لله انا سكر انا دعاين ان كان عرداد با وحن كل سكان كاناي الحمد لله رب العالمين ويانا انت انا وحن كل مدخورر ويانا ما شاء الله وحن كل ريركا دعو يا وحن كوريان وحن كورون باي دين واجب يا انت انا سامح ابون با كلولا وحن كور انت اديك الها انا ود وحن هان كان انا جيب ابي سار سار اديك بعدي طلع هاي و هو بغا دعيا كان وا كا سامحاي ما سامحنا اسلام سيد ونسو انا اكثر نقو وي سامحنا ها وي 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 يا خير بنسوق اي هيا ها حاضر تليفونك كان قرطاون ميل ما يرا وحن كغرا لا بيت انجره وحن كغرا ها ساويا وحن كغرا سو انت صحفيين تي لا حد ما ييو فطمان كو ورماي ماي ما وصل انت ايجا جرت تليفونك ايجا خرتي انا سو اسمع تليفون كان خربين يدي لاوي ورا ولغي لاوي ماي كنت سنه دبي لاوي ماي وارن وارن ارنا ما انت كواد وما انت كواد ما انت كواد تليفونك خربين وتليفونك قاعد دبتره هاي دغيسو يا ادغه انا تي ادل ما ديرك هيدين بان سيركه سو جرت او ما حق يا تا سيدوك هلك ما كبح وحان سير باهل من ديو افلا قاد هورتا waxaan ka fikiray hadan hotelkii deganay in la igu baarayo ay baarayaan qoladii de ilaalinaysi indiye ha ma waxaan kool badana waa la toorto maana waa la nareeyso waxaan waa la walida noo dhiman waa maxay hadan hada uu sabab waxaan ka soo sameeyne wallahi hadan dhig islaamid gelin lahaa hada lagu qabsan abuur bishka qabso sheydaan kaska digaysan ku ilaahay mu kamu dhigine indiye caadi min diban isri qaado oo hadan intan ka cilmiyooday aan ogaaday in la igu qabanayo aan siri halka ayaan lagu fadhiixdayn adan waxna dilin he ayaan qaatay bahalkii qorqismeedkii sabayada lagu dib jiray qorigi sabayadan qaato inta leey tibti tibti baan qaato markaas aad waxay ciishay marjada aad dhashay ostiri ostiri urban leeyahay walow ya abdi baa sidana oranaya carada maalintii qabtay barta ma qabtaa waxaan sir maalintan taa dhalay qofkii caadiga waan ka yimaa dheerti ma soo qaata baqtinimadeed inaan tahay isay suujiisay waxaan ay u leedahay waayo sidaas waxaan siri feerjil ma kala soo saartaa oo imaan gabi ummad ma had kareebti markaa chaw maxay harsana maxay harsana wariya naaqta tiri ninkan naaqta ay qoor weeyday ninka 20 sano ay qabaan isku faraxsanayd ee doonaysay inay barta maxaydana ugu kala kaxaysay taa lagu iyada konto oo konto maxaa la qabay maxay ka haysa aniga maxay dawadigaansa maxay dawadigaansa saa uga soo gooban siriyo odaygi qabay iyo shumida dhasho madaxweyn ayaan arkay wari dhageysan ku wali kamaan harine imika waa noo aragtay naaqtaas waa soo waayay nasiibkeeda wacnaayo odaygi baan arkay mar baan soo odayga شغل مكا كده ما يساسا يا ولا الستيتش دي دغره هي سو هلمه والله تشو بسم الله الرحمن الرحيم هو اللي مقا ورتو دي اك قف وين بات هي مسوي كوبي دي حسانات اللي باكو قبا حسانات وحسانات مره ما لبات سنه ويا سعد ما كنتي وحنا سار ورناك تمحي لها هذا هذا الكيد يوسف هذا الكيد 3000 قرط ما حنا ما حنا سو بدش هذا سربحي لها 3 سنه قبتي اي خلاص قراعسه ما ما ولا الوحبه اسكاتو سايب اسمي فيش ها قبل عقله دي هسه ورتو وانا ليك تقالك تطبع عليه وحن ما حد تبي لوري تبان قاتن كول وما كان محدود سن ددكينا انا سيدنا هي باقي هلا نقنيني هلا نقنيني ودك ما كو قرحدا سن نيكا لباتن جيركا وانا ما تي كاني يا ايك تدك ورتو وانا امك حتى قال بس كيكن سولا تي واحد بس كعينا يا نو ولا لا احنا بس كعينا دو ما انت ما محدود سن لينو هلا واي هي تي لو نو ترى تبي قبل السوق لوري تا وارتا قبل ما راح كو قرحدا naad dhisan waa weli lama wareega waxa ay dar hibaaq bay naga caayis iska cilmiidi mid tan waxa mid jiddo mid aan cilmi lagu dilay mid waan taa maan dar madoon sanqoto abal dadkan ugu leeyin ilaaha ka baq hada si walso saad yaratahay hayarsan waxba ku waxba ma ku warsan hayarsan waxba ma lagu ma hayarsan adan meel kaga horba ma arayn taa khair keenay la wurdi waxa uu wariyay khuur moor laa isku jiray kaba dhana ma dhigaysan dad jirri ha noqonin usudka ma habli reey fudi lahayd boodada jiray noqon mid waan taa nahay dad ugu mid mid ka wada canaan baad qoto wada qeyl wada nerfis wada tib iyo mid wariya ma noqon baan kuurmaan noqon wax walba ay iga keenayaan kuwaad waalato adag sidii ma si islaamiya ka tii ka wadaq ma mana diyaarin ma haba soo qaalay wariya ka bax waxa waxaan aniga ishiday dhinaad uu kaantii madiisa ma si edeb la deew joog oo seenu wada joognay joog oo yar heerkiin ku bedelay ila kuwi ila maxay heeday kuwi adiga boodigaad ku haba aniga isoo xixidanayay tirnaye maxay ugu kala hadhay wariya halkaas naagta ila kuwi hablina qabay aniga isoo tafaxaytay markaa midiyaad quranaysa ee birin wax la wada socod gan gura ka baxo oo haday ka fursan weydana
مر واحد وتوسع هنا ماشي كل شيء عندك قدر البيت كي يقول يفيد كي باور كي كان توسع يجي كل يهان لا يهيو بلاد كي سيب باور تري يدو مركز يجي كبر لا يدو دو مركز يجي هذا كذي هذا إلى صوت دو مراه إيوة هاي مولي جد بيجي يسكر تاني يسكت بريه هو كوبته هاي بكا واحد دوني أنا كهرو وطلب هذا ومشغول يا أنا تليفونه ده دي هولا يقول حاكر كسرنا يعني أنت أنا وريت شيء مر روبين بجيني مر كنا كيني مر قلنا خوب بالمينة مر قلنا أنت أنا ترى أنا وعاتو ديبي عاتو قلنا أنا نقولي أنا يعسوم كودي وطلب هذا واحد مودي يعني أبلا واحد هذا كهو كره با وعسيت أنا وكل قاعد ويستوني سان ويستعيش بس أرنا يعني وشيس بعدين بس أرنا يعني أنا ده تودا رافينا يعني بقى ما قرأتك والله ما قرأتك سياسة بين الجودي راتب تنادي له هو رئيس سكدالي يجد يا يا ده كان رفيف على قاضي سو هي واحد دون سنة يقول لك سنة وحبيبي دايكو هيك فوق دون سنة ما لك هوا فوق دوني والله مين إنه كلا فوق هنا بقى ماي أنت هاي جودر أنا هي لو خلاص سياسة دادي وانت جنة السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. كلنا برواقه ونودي سلامي. هذه أطلب دي سلامنا. وحنا نودنا كامبين وحنا يقولي حلبانك حلبان منا ورئيسي حلبان منواتنا ونرسعته. تقولين كقرن وصومر إنك لو المريض وإن شاء الله تعالى. مركا وحنا إذن كلا بحياة إذن كي حلبان هذا. حلبان هذا سمر كده مبارك. أنا ما تيجي فيكم بقى دعوتين. لكن أول ما يدان رقم وقيدة ما أنت وحنا كفرحنا يد حلبان في دسوق عدو. فلي تفضل حلبان في صور دوو وبرشة هذه وذكر كأنه عطيك دورني وأمدك دورني سي في صور دوو. واندو هاي وكاس. هذا روان صور دوو أنا ما قاعد. عمر هرسي. عمر هرتيو. وحنا هرسي. عمر هرسو وحنا وضنا حلبان هذا. أيه. رجع وحبوا قبوا هاي. أيه. ما شو بيتوين هم بقرون يروح هم بعونيان أيه دور كم بالحاجة دمرك أيه نكون يجي نين الجولة هاي لوفريستان وهاي هو يكون حريص بدين رجع يقولون كروبشن ملو توقف ربطنا وراها مركا دور كم دمرك رودي سينا اللي بن منا منا لي هذا شاهدوا يمكن ملا بكرة تقارير بحال وين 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 ماستر لي راهو أيه استا مريك ما يكتبي أروح على سوق كروبشن يا أروح على رجع بيتها سوق هاي سوق كي يعني قاطو روبا مطلاب ولا مزيج سنو هنا صارنا يا قلي سين عطالك قال يي نمدي يوم سعد سبت كل عدا يا مساعد ما يصحت كنا نابورين ربي واسمي ربي واسمي إلا ربي واسمي ناي يحل بارد لو نسوا صارنا واحد لبان منا واحد لبان دجاج كورنا تي كسردو واحد لبان وندو هاي وكاد ففاين تقول هذه واتشيتاي وحندو إني هلك عفمات كا فاين تايسر كيو ماسس كيان سيو ها ساقط عن سيو ده قرب كي جاب ستاكتين وكاس حلو ما ندو مريك من بيت خورتي شو ما عدنا مريك من بيت قبل حدي أفسمال وحلو ما ندو أدو جو أدق جاي مرك أدو وين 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 كديمون وين مريك دور نادي حلو ما ندو وين كديمون وين مرينا وين برنا حلو ما ندو أرسل خالق ما فاضي وين بودي بادي وسبحانه وتعالى كرونا فرس يلا يحرمنا يا وليلاه يبايعك يس يقدر بقاعدين وليلاه يبايعك كان إن تعودي أقول كيف حيست والله يبان كراي تصبح ما تبقى معي بقى بول كنت ده ضاط يا حتى كك عميست سبحان قارم حليس يا يور خير حبيبتي يور ورا وفي عنها إنابتي الله إنابتي قرحي خير إنابتي سيتاي ودي ماشي ودي ماشي إلى أين تذهب؟ أين تذهب؟ أين تذهب؟ أين
gabar baahayd markana ilma abtaan nahay wariye maxay soo doonaysaa marka markaaga maqtay hadalkaaga maqashay soo arade maxay doonaysaa deeyay gabadhu walaacnu xadibtu walaacnu nooga tara walaacma haysi bay ku eegay samaxay waxa weeye barigaan dhalanay idona dhalatay ba xuddu tala isku kaay xira waxa la isku kaay xirsa la isku xiro marka maxay iska dul qabanaysaa waxa iska dul qabanaynaa markay weynaadaan hays guursadaan baa leey waad guursatay samaha naagta waxa ma ku qabtaa samaha ma yaraanti ha maya na yaraanta xilliga ma guursadee waan in magaalada soo qabtay calaf ka shaqeeyay calafka ilaahay baa qoran adiga ma guursatay walaa ka guursateen de oo guur baad samartay samaha ma yaraanti waruu ku faasanay de maya ay aan kan de wariyay ilaahay yaqaan hadda ilaahay yaqaan laakiin waxay naagahan iyo waxan koos booday naagta xuduun baa igu xiran ee ma xuduunta ka jar karaan go imka ma jari karo waxaan ka qoomeynaya intan ninka islaamid ku qeydiyey sooniga odaygiiba maanta iska cashariyey ma ninka noocaasi waxaan ku taadkada noocaasi ciyaaraya ee yidhi dadkan cadowga isku ahayn baan casuumaya waxaan maqal jiray cadowgaaga cana macbaalasista walaahi bilay yuusuf aan ku khaldamay boqolaal bilood ha maqnaado waayo dantiisu ku maqan waa ninka rafaadka iyo caruuraha iyo tuulooyinka iyo boorka gaarigii imika dhegi kari waay gaarigaas si weegi saasuu mudaysna weeka masaan qaylo kale hortagi waxa la qaatay naas ay qaatay oo waxaan sawiranayaa ninkaasoo naag kale dhinac fadhido ila markaad nin bini aadana weyn maxay hayday marba damcadinaad ilaalisida waa dhibaato daadu naagtaa ha keeno halkaa cuntadiisa cuntadayada ka dharagto gurigeygana marba dhinac ha daawato ha ku indha daadan darto qolkeediyada kuma noqon weyday ila waa ka kaartadaa keenay ninkaasi maskaxa haddaad rugu cadaa maqashay oo yuusuf rugu cadaa ka horreeyey iyo mid ka dambeyn doonaa ma jiraan salay anugu ya oo wixii wargeysyada lagu qori jiruu sameynayaa salaamu calaykum marka hore waan nii salaamayaa aad baan nii maabcelinayaa si fiican baad nii soo dhaweyseen wallaahi aad waan ku faraxsanahay marka dee inkasto waan soo daxay sabab gaadhigu naga xumaaday annaga jidkan maraynay insha allah dee waan isla joognaa waan iswareegsanaynaa wallaahi awa ma sheekeyn karay aad baan faraxsan wallaahi waxaan nii maabcelinayaa dee odaygiigi inan keydiyo dadkii dhammaanta ima soo codaysaan maxaan kugu dooranay noo qabana waxaan nii qabanayaa dee bismillah waxaan doonayay aan qabto waxbarashadii caafimaadka baa ka muhiimsan waxbarashadii waxaa xuquuqda haweenka oo wax kasta dee warkaas maxaad nooga qabanaysaa smeji eeg oo kale xanaanadoo kale maxaad nooga qabanaysaa naga caawin karta waxaan jeclahay dumarkii dhalaya kuwa foolnay kuwa ku dhalaya kuwa hooyooyinka xaalad walba la soo darista maxaad nooga qabanaysaa su-aashaan ku weydiinaya waxay tahay adigu qof qurbad joog ka yimidaa tahay dalkan waayihiisa aan ogeyn musharixiin waxaa jirta deegaanka u dhalatay ama waddankaba sii joogi jirtay marka kaasoo waayihiisa og baan annagu isku hadlayna horeyna meesha u yimiday ogna bixiyey adigu markaa maxaad kaga duwan tahay kaa waayaha dalkiisa ogay iyo dadkan dhexda joogay ee habeen iyo maalin meesha ay seexan la seexanayey hadday gaajoonayaan la gaajoonayey adigu waayihii iyo dhaqankii dibadda ma ka gedisan tahay aad sabab waxaweyaan aan dee inkasta dee waxba wax la-aan iguma dirin dee alxamdulillah waan shaqaystay in badan lacag baan haystaa waxaan doonayay dee dadkaygii oo dalkaygii si fiican wax kasta aan u qabto marka dee dumar ahaa markaad eegaysinna dee waad eegin doontaa wax kastaa dumarkii ma ahaa guryaashoodii ku adkaanayaan dee halka wax kastaan maamuli karnaana si fiican baan ii tusayaa insha allah maasha allah maasha allah wallahi laba dhiibaasaa i gashay
bal intaan joogo ma xaafadina lamaan hadline ya salaam alaykum hooyo ma fiicantiin alxamdulilah maamaan iska fiicanahay maasha allah idinku ka warama wallaahi hooyaan iska fiicanahay dee mustafi yaraana u joogaa wakaas dhammaantiin aan iska fiicanahay wallaahi maasha allah maasha allah wallaahi alxamdulilah wallaahi hooyo aan iska fiicanahay haa hoodan ka waran hoodan ya maa mar kale dilay maanta unba la baay haye bismillaah raxmaan raxiim haye maxay noqotay markaa innaa lillaah hooyo maan dee doktorkii maad geysid haye yaa dee iyadaa istoonatay ani mar hore baan sheegayba innaa lillaah innaa lillaah haye wallaahi hooyo annaga naga warwarine waan iska fiicanahay alxamdulilaahi dee argeysaan joognaa haa hooyo macan dee inanta yar ee daktarkii gee
هاي هوي هاي الحمد لله والله إني ما عنكو شرنا هاي ماما وأنا كل سؤال له هوي إن شاء الله إن شاء الله ويس دمان نسكفي أنا هوي ويشو جنبا مصطفى هاي هوي هاي أنا كل سؤال له ماما هاي هوي مان هاي أجيب إن أنت يا رادبا هلكين حانسم يا سكدة إمي سا سكدة مالها هي وتحس مركز دم بنفط وكقاعدة نتة إنكار قبيه يا ويل كني حان كسي حال حال غير كه وأنا حسي والله لا يدن إياه أجيب طالب مسكت شو ذا نادر طم حان نعيب يسبو قي إياه نيت أحمد يا والله وانا عي والله هلكم كقفي عن مجرد حبيبتي إيه وبتي قدعي ده هو يعني سلوية كسي حال ودع قبضك تصدق نجحها واروان هاي هي تصد ضيقوك هاد سلدة يا تصد ضيقوك هاد سلدة يركيني ما شاء الله ما شاء الله أنا مطلع مكاهر على دبرش هاي تقول حي كاهرو إيه فولكم قرر يا فولكم ملقي كم ماي وام حي لا ده بقول بول رميش كي أنا ما بقول بول والله هاي دين هيك كلا قرني حسوكي كي رشينتي رشينتي بولكي أيه أورت أيه ماله تي خشنت هذا كعررتي إلا كونك أي ترى هو يا أرجع كنت ترى ماي أي تكثي ها واحد كله يخرب أنا كله يقدر يمارته ويش وش وش هي هي كود هي ما كان سان تكثي تكثي يي تكثي كده دمية بقى هو تكثي إن أنت هدي إن أنت هدي وتكثي آه صح يا سك حلول كذا دافرك بدوي هي أنا وارد ميبي أنا لا أدي بس وارد ميبي ده مكرع على هذا كله لا والله يرى أنا حيت كذا عمري وكذا فردي تمام لا ده أرتي حسن ربعي الكاسك ممكنية كاري ده لا ده كاري ده يو حسن أرسلنا يعني دورية الكاسك ممكنية أرسل نو عجيب هاي عرفت ما الله اللي ده يا عرفت ما الله اللي هاي وكاس هاي كمان تيوان جوان حنكسن هاي معه ما ين هذا حنكسن هدي إن أنت هو ده نسوك أنا مر صدحات بودي لي كمان وابن نينكي دلي ها كوسي با يا دو دلي هو يا هو يا لا هو يا ينكو يودي دكتور كي جي كارن ما هذا ها هو ذني كارن إم بيسان كلها هدي إم بيساني كا إم بيسا أنا كا إم بيسا أنا لا دردار ما يا أنا هذا اللقبي إن أنت هذا وحاس هذا اللقبي هدي إلى مو كوكا كسي إم بيسان لها ما شو ما يمكن كان خلنا بدأ إسكت إنه سماري بديلي صح؟ بقصا إسكت ده وبدي شيء ده أك حبي موه أك مي تمر بالعدد البلا ما هي حبي أك ده دو خدي مم بانسيدي كات برود ده واقص دو خي عروتي دو خدي لقو معيارو ده عالم بانكو شرنا عالم كان شوقنا مركا ده واحد دو خدي وناسكر عالم بانسيدي ما حد دلهم بانسلي إنن تيدي ما ينهاين لا مدير أنتقو أنتقو والله هو كله كروي بدونا قف كي أنا يحسه وهذا اللقب أنكفرنو يعني أمي ساعدي أنت ودي قاعدك تين لما دين بقى ها أمي كله شان أنا قاعد يقبسنا سام هل كان لقى ضرب ما أنا قاعد يقبسنا سام أمي كه إن أنت هذي بقى اللي دليل بان كله يعني هذي سوي ما يمغلب أي وأبال كده أبال كده باهر أي أديله وصح هذا صاد قرتي تقوله أي أنا سكان دليلي سكان دليلي كوني نعم لكن أنا كم هاي قوة ثبت أنا كي كم هاي ثلاء وريا مصطفى قرت كل شيء صح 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 صوتك بل صوتك نادر إنكم بهذا تدش كودو لقطنوا تاسك بانشر كاي سو
ما هو كتير تتا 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 ريها علي اي والله هلا والله هركيد لبدا غلينا خلينا ما حن اسكو هين بسديتي السلام عليكم ان دكتور كان اسبيتال حال دور اسبيتال اي مقارك اي بلال الله هاي اي بلولا نمبر 5 وهو دغدغا ان مري هي هي لا بلا يلا معوش السلام عليكم عليكم السلام ولال سو فريسا نسيت ولا ولا لا احنا خلصنا نختار مركا دوين ما تروقات دوين كان بلنتيا شو نقطة كلام الله حاله هاي صح ما قعوا ولا لو ولا لو بحيل هي اسمها أبح اسمها أبح أوبح. هي أحسن من الآن، أحسن من الأول. وقبل الاستعمال تاع الايفاني كانت تستعمله توينك يا هو استعمال شفت ما دسكتش وش كنت تستغلي هو يقدر ها خلصت وقت خلصت ها نحن نصحناها دائما يقولوا ما يستعملوا اي كريم يعني الكلمات اللي بالبدايه صديقات صاحبتها الكريم جميل كويس ليك استعملوه كل الاجسام ما زي بعض الكلم ما زي بعض كل إنسان عنده خاصية وراءه فأخيرا إني وجدت صديقتها قلت لها إذا استعملت الكريم ده أفادني تستعمله يعني فيها مشكلة ما يفيدها لأن هذا الجسم ما راح أقوى ودائما بنصح إنه ما يستعملوا كريمات بيكون مستشعر وقولتها لنا يا أوبحي إن أنا تستعمالي واحد كيميكالا بكوز وحي ري كيميكال كو مقار كريبات فربضان بيو قيستان حتى إن شاء الله دوين كاسو كلا أو أي قف أن رخترهين وقولتها ليو إن أنا تستعمالي بافيعا إما كانوا في كوريكالا كو أيجا يا غبا انت الان بعد استعمالك العلاج الحاله صارت احسن شويه نكتب لك علاج على اساس انه تواصلي فيه وما تستعملي اي علاجات من دون استشاره الطبيب كريمك حالتها هذه سيدي هوري وتكفي عنها ان شاء الله دويرنا وقريه مره لبادنا وكاجدي جايا ان انا استعمالين واحد دواء او كيميكال او مقار كاجدي وكيسن دوتا ان شاء الله دبدا بس اللي قاعد ما يروح يشركي قاعد يروح يلي ان شاء الله ان ادي ادبان انت تصور يا دي ورا دي كم هذا اللي ادي ادبان ما تنتهي هاي ولا ان شاء الله حالتي دوله تعاشين ان شاء الله مدن ساعه في ما دام نكون رجعين ان شاء الله بس استعمل يصل هذا الدواء إما كان الدواء داير بعد استعماله إن شاء الله أدب فعلا نسوي له هاي إن شاء الله هاي أدب ما سنتين دفع هاي شكرا هاي شكرا هانت هاس